السلام عليكم ورحمة الله. إذا وصلنا لآخر فقرة في هذا الكور repérage dans le plan المعلم في المستوى اللي هي الفقرة ديال les exercices. فوالا دونك هذه هي أهم فقرة في هذا الكور. دونك بيان سور خاصني نعرف لي بروبريتي مزيان، ولكن في les exercices يعني كنعرف كيفاش غادي نستعمل هاد لي بروبريتي. فوالا دونك غنبداو بليكزارسيس 1. دونك بيان سور لا سيري راه كاينه، الرابط كاين تحت ديال الفيديو، يعني الا بغيتي تيليشارجيها. وغادي نبداو بليكزارسيس 1. Voilà, donc aller sur chacune des figures suivantes, déterminer les coordonnées des points A, B, C, D. Voilà, donc قال لك كل figure يعني كل شكل من هذه الأشكال déterminer les coordonnées يعني إحداثيات ديال النقطة A, B, C et D. Alors donc on va commencer par la première figure. Voilà, donc هي نبداو بهاد لو repère. Donc هنا عندي لو repère اش غنسميو هاد لو repère. عندي OI perpendiculaire مع OJ يعني orthogonal. OI واش كتساوي OJ bien sûr non, donc ne sont pas normés. Donc هذا c'est un repère orthogonal. Voilà, donc نبداو بلو point A. donc نجي بعدا نشوف l'unité. عندي هنا OI ها هي 1. voilà, donc voilà 1. donc ها هي 2. donc هذه هي l'unité باش غادي نبقى نمشي. donc 1 2 هنا 3 هنا 4 etc. voilà. وهنا عندي OJ ها هي l'unité. donc هنا اش غادي يكون عندي 1 هنا bien sûr 2 هنا 3 هنا 4 هنا 5 etc. voilà. donc هنا اش غادي يكون هنا moins 1 bien sûr هنا moins 2 وهنا moins 3. voilà. هنا تاني لتحت غتكون عندي moins 1 moins 2 moins 3 etc. voilà. donc نبداو دابا بلو point A. alors donc قلنا باش كنبداو هنا l'abscisse. voilà. donc l'abscisse du point A يعني خاصنا نديرو لا بروجيكسيون اسقاط على لاكس دي زابسيس. voilà. donc شحال هادي 3 او لوردوني غادي نديرو لا بروجيكسيون اسقاط على لاكس دي زوردوني. donc هي 3. voilà. donc A عندها 3 3. voilà. ندوزو ل B. alors donc حاولوا ديروا بوز لا فيديو، حاولوا تجاوبوا عليهم قبل ما نجاوب عليهم. alors B كنا غنديرو لا بروجيكسيون على لاكس دي زابسيس. voilà. donc moins 2 في l'abscisse au l'ordonnée هي moins 2. voilà. donc moins 2 moins 2. voilà. نجيو دابا C. alors نديرو لا بروجيكسيون على لاكس دي زابسيس. voilà. donc ها هي هنا. donc شحال هادي كنا moins 1 هنا اش غادي تكون moins 1 et demi يعني ناقص 1.5. voilà. donc moins 1,5. voilà. donc هادشي في l'abscisse au l'ordonnée هي 2. voilà. donc C عندها moins 1,5 2 D. voilà. donc وصلنا دابا D. D اش عندها في l'abscisse إلا درنا لا بروجيكسيون ها هي 0. voilà. و l'ordonnée راه هي اصلا كاينه في لاكس دي زوردوني عندها 5. voilà. donc D عندها 0 5. donc ندوزو لا دوزيام فيغور. donc A le point A. donc نشوفو بعدا هاد لو repère. donc c'est un repère يعني OI et OJ sont orthogonales. OI et OJ sont normés. voilà. donc هذا c'est un repère orthonormé. voilà. donc A. donc ها هي 1. voilà. ها هي 2 ها 3 هنا 4 هنا 5 voilà etc. هنا تاني moins 1 moins 2 moins 3 وهنا 1 2 3 voilà moins 1 moins 2 moins 3 moins 4. voilà. donc نبداو بلو point A. donc نديرو لا بروجيكسيون على لاكس دي زابسيس. donc عندها 5 في l'abscisse وفي l'ordonnée عندها moins 1. voilà. B. B في l'abscisse عندها moins 3 مزيان وفي l'ordonnée عندها 1. voilà. C. C عندها في l'abscisse 2 وعندها في l'ordonnée 3. voilà. D. ها لو بوان T اش عندها في l'abscisse إلا درنا الاسقاط هنا 0 وفي l'ordonnée راه هي اصلا كاينه في l'ordonnée moins 4. voilà.
Alors on dit la troisième figure. Alors donc attention, on a l'unité. هي OI. Donc هذه كلها راه هي 1. فوالا ديما OI و J هما اللي كيقولوا لي l'unité الوحدة. دونك هنا غادي تكون 2. فوالا. دونك فين هي موان 1؟ بيان سور ها هي موان 1 حيت دابا l'unité ها هي فيها 3 كارو. 3 كارو يلا كيعطيوني 1. دونك هنا اش غادي تكون هنا موان 1. الوغ هنا فين كاينه بي هي موان 2. فوالا. الوغ نجيو او جي. دونك او جي 2 كارو. 2 كارو هما اللي كيعطيوني 1. فوالا. دونك هنا فين غادي تكون 2. دونك هنا راه موان 2 هنا موان. دونك هنا موان 1 عفوا وهنا موان 2. فوالا. دونك هنا الا كنلاحظوا لونيتي علاش مقسمه على 3. ها واحد ها جوج ها 3 لي كارو. فوالا. دونك الا عطيتك مثلا هادي شحال كتساوي هادي؟ هاد لو كارو هذا بوحدو شحال؟ فوالا. دونك كنا درنا هادشي في لي فيكتور. هنا هادي تتسمى 1 sur 3. فوالا. علاش؟ قلنا لونيتي هي كلها فيها 3 كارو. دونك هادي شحال خدينا منها 1. دونك كتسمى 1 sur 3. فوالا. دونك هادي راه 1 sur 3. هنا اش غنسميو هادي غنسميوها 2 sur 3. فوالا. و بيان سور هاد الاخرانيه هادي اللي فيها 1 راه هاديك راه 3 sur 3 يعني راه هي 1. فوالا. هنا الوغ دونك اش غنسميو هادي غنسميوها 1 2 3 4. دونك هادي كتسمى 4 sur 3. فوالا. علاش؟ حيت لونيتي هنا مقسمه على 3. دونك كنقولوا شحال خدينا يعني على 3. فوالا. دونك نتمنى تفهموا هاد القضيه هادي. الوغ دونك نبداو بلو بوين ا. شنو هو لو بوين ا؟ فوالا. نديرو لا بروجيكسيون على لاكس دي ابسيس. دونك موان 1 مزيان. لوردوني موان 1. فوالا. دونك عندها موان 1. نجيو لو بوين بي. ها هي بي عندها موان 2 في لابسيس. و في لوردوني راه الا درنا لا بروجيكسيون 0. فوالا. سي ها لو بوين سي اش عندها؟ فوالا. دونك هنا قلنا هاد النقطة هادي شنو هي؟ هادي اصلا مقسمة على 3 لونيتي. دونك شحال خدينا؟ ها واحد ها جوج. فوالا. دونك 2 sur 3. الوغ لوردوني شحال هنا؟ 1,5. فوالا. واحد ونص. 1,5. فوالا. دونك نجيو لو بوين بي. لو بوين تي. فوالا. دونك شحال هادي هنايا؟ دونك هنا لا بروجيكسيون على لاكس دي ابسيس. دونك شحال هادي؟ دونك قلناها 1. دونك فيها 3 ديال لي كارو 3. ها 4 ها 5. فوالا. دونك 5 على 3. فوالا. حيت الوحده مقسمه على 3 خدينا منهم شحال؟ 5. و في لوردوني عندها موان 1. فوالا. دونك عندها 5 sur 3 و موان 1 في لوردوني. Voilà, donc d'abord la deuxième question. Alors donc voilà la deuxième question. Donc allez dans un repère orthonormé, placez les points suivants. Voilà. Donc un repère. Il faut tracer le repère orthonormé. Orthonormé, قلنا خاص او اي تكون عمودية على او جي وخاص او اي تكون قدها قد او جي. فوالا. هنا عندي 3,5 وهنا تاني 2,5. فوالا. دونك من الأحسن ناخد كل يونيتي كل وحدة يكونوا فيها 2 كارو. فوالا. من الأحسن باش ما نلقاش المشكل مع هاد ونص مع 2,5. دونك أول حاجة دونك on va tracer l'axe des abscisses. فوالا. l'axe des abscisses كنديرو ليه لا فلاش ديالو. فوالا. دونك كنحطو هاد لي يونيتي. دونك مثلا ها هي او. فوالا. فوالا. دونك خدينا هادو كل وحده فيها 1 سنتيم. فوالا. دونك ها هو لاكس دي زابسيس. دونك غناخدو مثلا او هنايا. فوالا. لوريجين. دونك قلنا خاص او اي او جي قال ليا اورتونورمي. هنايا اورتونورمي يعني خاص او اي او جي يكونوا بيربونديكولير. فوالا. دونك غناخدو هادي غنتراسيو واحد لاكس اللي هو بيربونديكولير على هاد لاكس هذا اللي درت دابا هنا. فوالا. وغادي نكملو عليه.
Voilà, donc on va نديرو les unités. Voilà, donc ها هو l'axe des ordonnées. donc قلنا من الأحسن ناخذ l'unité فيها دو كارو. donc ها هي I. voilà من الأحسن ناخذ I هي هذه و J هي هذه. فوالا قال لي اورتونورمي يعني خاص او اي تكون قدها قد او جي. فوالا دونك او اي ها هي دونك ها هي 1 دونك ها هي 2 3 4 5. فوالا وهنايا كاينه موان 1 موان 2 موان 3 موان 4 موان 5 اكسيتيرا. دونك هنا 1 2 3. فوالا هنايا موان 1 موان 2 اكسيتيرا. فوالا دونك قلت لكم اختاريت هنا دو كارو علاش حيت عندي هنايا 2.5 موان 3.5. كون كانوا عندي غير هاد لي شيفر هادي موان 2 1 3 راه ما كاينلاش ندير دو كارو غادي ندير غير 1 كارو. مثلا هنا فين غنحط اي. فوالا دونك نحط اي هنايا ما كاينش مشكل. ولكن فاش عندي 2.5 دونك من الاحسن ندير هكا. فوالا الوغ دونك نبداو دابا موان 2. دونك نبداو بلو بوين ا. Voilà, donc moins 2, il y a moins 2 flax. Moins 2 flax des abscisses. Voilà, donc là il y a moins 2. Donc on va on a 1. Donc 1, donc on va 1. Voilà, donc là il y a. Donc on a de voilà. Donc qu'est-ce qu'on dit? Maintenant on a moins 2. A a moins 2, 1. Donc là il y a moins 2. Ou là il y a 1. On va 1. Voilà, donc on va dire les pointillés. Voilà, on dit les pointillés là. Donc voilà le point A. Donc là, il y a le point A. Voilà. Donc on a moins 2, 1. Voilà. Deuxième B. Donc B, on a 0, 3. On a 0 flax 6. يعني ما كايناش فلاكس des abscisses. كاينه فلاكس des ordonnées فين في 3. فين هي 3 ها هي 3. Voilà, donc ها هي B. Alors C, donc C عندها 4 flax des abscisses. فين هو l'axe des abscisses ها هو 4. فين هي 4 ها هي 4. مزيان. وغادي نديرو بموان 1. دونك ها هي موان 1. فوالا دونك غنديرو تاني هاد لي بوانتي هادو. فوالا فوالا دونك فوالا لو بوين سي. ها هي دونك عندها 4 في لابسيس و موان 1 في لوردوني. ها هي 4 موان 1. الوغ دابا نجيو لو بوين او. عندها موان 3 في لاكس دي زابسيس و 0 في لوردوني يعني كاينه في لاكس دي زابسيس. ها هي لو بوين او. فوالا نجيو لو بوين اف. دونك اف عندها موان 1 في لاكس دي زابسيس و عندها 1 في لاكس دي زوردوني. دونك فوالا دونك غادي نطلع. دونك ها هي لو بوين اف. فوالا عندها موان 1. لو بوين جي. Donc G عندها 2.5. فين هي 2.5 في لاكس دي زابسيس ها 1. دونك ها هي 1 ها هي 2.5. فوالا دونك ها هي 2.5 و موان 2. فوالا دونك غنديرو تاني نفس الطريقة. دونك ها 2.5 و غادي نهبط بموان 2. دونك فوالا لو بوين G. فوالا دونك عندها 2.5 moins 2. Alors le point D. D عندها moins 1 في l'axe des abscisses و عندها moins 3.5. donc moins 3.5 هنايا راه غادي نديروها moins 1 ها moins 2 هنا moins 2.5. donc moins 3.5 راه غادي تجينا لتحت. اذا راه ملي درنا هاد لي بوين هادي راه غادي تقادوها غير نتوما. donc moins 1 و غادي ننزلو حتى ل moins 3.5. فوالا غادي نلقاوها لتحت. Voilà. Alors, donc, nous avons la troisième question. Voilà, donc, nous avons la troisième question. Donc, la troisième question, il y a dans un plan muni d'un repère OIJ, voilà, il y a placer les points S, K, P, M et R de coordonnées. Voilà, on met les points. Alors, donc, il y a les points. عندهم 1 sur 3, 2 sur 3, 4 sur 3. دونك لونيتي الوحده شحال غادي ندير فيها من كارو؟ غنديرو فيها 3. فوالا 3 باش تعاوني. دونك غادي نديرو او اي ها هي. فوالا يكونوا فيها 3 كارو. وبالنسبه لاو جي حتى هي ها هي نديرو فيها 3 كارو. فوالا دونك هنا راه 1 هادي 1
Donc غنبقاو نمشيو ب 3 carreaux. Voilà, donc ها هي 2. Donc ها هي 3. ها 4 etc. هنا تاني ها moins 1. ها moins 2. وهنايا moins 3. هنا قلنا ها هي 1. Donc ها هي 2. وهنا تاني ها moins 1 etc. Voilà. Donc نبداو بلو بوان M. Donc عندها moins 1 في l'abscisse. Donc فين هو moins 1 في l'abscisse. Donc ها هي moins 1 مزيان في l'abscisse. 1 sur 3 في l'ordonnée. Donc 1 sur 3 كي غادي ندير لها. Donc هادي كلها فيها 3. Donc إلا هزيت منهم وحدة فين هي. Donc bien sûr ها هي 1 sur 3. Voilà. هادي راه 2 sur 3. هادي راه 3 sur 3 راه هي 1. Voilà. Donc ها هي دابا هادي 1 sur 3. Voilà. ناخدو المثلث كما درنا قبيله. وغادي نزيد لهاد moins 1. Donc ها هي النقطة M. Voilà. Donc عندها moins 1. هادي راه هي 1 sur 3. Voilà. Alors نجيو دابا ل S. S عندها 2 sur 3 في l'axe des abscisses. Donc فين هي 2 sur 3. Donc ها هي 1 sur 3. ها هي 2 sur 3. Voilà. وغادي نطلعو ب 4 sur 3. إذا قلنا ها هي 2 sur 3. Donc 4 sur 3 فين هي قلنا 1 sur 3. ها 2 sur 3. 3 sur 3 اللي هي 1. Donc هادي راه 4 sur 3. Voilà. Donc ها هي 4 sur 3. Donc غادي نطلعو. Voilà. Donc ها هي le point S. Donc عندها هنايا 2 sur 3. وعندها هنايا 4 sur 3. Voilà. دابا le point P. P عندها 7 sur 3. Donc فين هي 7 sur 3. Donc هنا 3 sur 3 هنايا. ها 4 sur 3. 5 sur 3. 6 sur 3 اللي هي 2. Donc ها هي 7 sur 3. Voilà. Donc هذه هي 7 sur 3. علاش يعني l'unité قسمنا على 3 وخدينا 7. Voilà. وعندها 1. وغادي نطلعو ب 1. Voilà. Donc ها هو le 1. وغنديرو لا بروجيكسيون. Voilà المثلث كما درنا قبيله. Donc ها هي le point P. Alors R عندها 0 في l'abscisse. وعندها moins 2 sur 3. Donc فين هي moins 2 sur 3 في l'ordonnée. ها moins 1 sur 3. Donc ها هي moins 2 sur 3. Voilà. Donc R هنا فين كاينه. هذه هي moins 2 sur 3. ها هي 3 sur 3. ها هي moins 2 sur 3. ها هي. Alors donc دابا K عندها moins 5 sur 3. Donc هنا ها هي moins 1 أولا moins 3 sur 3. ها هي moins 4 sur 3. ها هي moins 5 sur 3. Voilà. وعندها moins 2. Donc قلنا moins 1 ها هي. Donc moins 2 راه غادي تكون تقريبا لتحت. وغادي ننزلو هادي نديرو لها لا بروجيكسيون. Voilà. وغادي نلقاو لو بوان K ici. Voilà. Donc هنا خاصنا نلقاو moins 2. Voilà. دونك هادشي اللي كاين. هادشي اللي يمكن لي تعطى. يعني هادي كاع هي الأصعب. واخا غالبا كيكونوا غير هادو اللي هما بساط 2.5. هادو غير باش تعرفوهم. باش الا لقيتوهم يعني راه عرفتو الطريقه ديالهم. الا لقيتي سور 3 ولا سور 2 راه خاصك تقسم ثاني هاد لونيتي على 2. الا لقيتي سور 3 يعني قسم هاد لونيتي على 3. فوالا. Alors donc d'abord ندوزو la quatrième question. Donc قال لي dans le repère orthonormé OIJ on considère les points. Donc voilà les points A, B, C, D, E, G, H, K, M. La première question, il y a A, qu'elle y a calculé les coordonnées des vecteurs. Voilà. Voilà donc la propriété. Les coordonnées d'un vecteur. Maintenant AC. Alors, donc les coordonnées ديال يعني l'extrémité ديال le vecteur. مثلا هذا le vecteur AC l'extrémité ديالو الطرف ديالو هو C. Donc كناخدو les coordonnées ديال C وكنقصو منهم les coordonnées ديال A. Voilà. بالنسبة لابسيس XC moins XA وبالنسبة لوردوني YC moins YA. Voilà. وكنعوضو بلي chiffres بالأرقام وكنلقاو les coordonnées. Voilà. Alors donc d'abord نبداو ب AB. Voilà le vecteur AB. Donc اش غنديرو قلنا l'extrémité هي B. Donc غنديرو XB moins XA. و l'ordonnée
YB moins YA. Voilà. Donc AB, XB, XB il y a 4. Voilà, moins XA moins 1. YB, YB il y a 1. Moins YA. أصلا YA عندها moins, يعني غادي تولي plus, حيت moins fois moins هي plus. Voilà. Donc AB غادي يكون عندها 4 moins 1 هي 3. 1 plus 3 هي 4. Voilà, donc AB عندها 3 4. Voilà. ندوزو دابا درنا AB ندوزو ل AC. Voilà la même chose, donc بلا ما نديرو الحروف يعني XC غنديرو directement XC هي moins 5. Voilà, moins غنقصو منها XA. XA هي 1. CYC هي moins 1. غنقصو منها YA هنا أصلا عندها moins, يعني هنا الثانية تولي plus 3. Voilà, donc AC غادي يكون عندها moins 5 moins 1 هي moins 6. moins 1 plus 3 هي 2. Voilà, donc AC عندها moins 6 2. Alors دابا ندوزو تاني ل BC. Voilà, BC تاني غادي نديرو تاني XC هي moins 5 moins XB 4. YC moins 1 moins YB 1. Voilà. Donc BC غادي يكون عندها moins 5 moins 4 هي moins 9. moins 1 moins 1 هي moins 2. Voilà, donc BC عندها moins 9 moins 2. Alors دابا CA. Voilà, CA. Donc غناخدو تاني لي كوردوني ديال A نقصو منهم ديال C. Donc XA هي 1 moins XC. XC أصلا عندها moins 5, يعني مع هاد الموان تولي plus 5. Voilà. YA هي moins 3. غنقصو منها YC. أصلا YC هي عندها moins, donc غادي تولي plus 1. Voilà, donc AC غنلقاو عندها في لي كوردوني 6 في لابسيس وعندها moins 2 في l'ordonnée. Voilà. Alors donc فين وصلنا دابا DE. Donc DE, les coordonnées ديال le vecteur DE. Donc غناخدو تاني les coordonnées ديال E نقصو منهم ديال D. Donc XE هي 0 moins XD هي 3. هي XD. و YE 3 غنقصو منها هادي, يعني moins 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 تولي plus 1. Voilà, donc 3 plus 1. Voilà, donc DE غادي يكون عندها 0 moins 3 هي moins 3. 3 plus 1 هي 4. Voilà. Alors نجيو دابا وصلنا ل AH. Voilà. Donc AH اش غادي يكون عندها, ناخدو تاني لي كوردوني ديال H ونقسمو منهم ديال A. Alors donc فين XH هي XH هي 5 sur 2 moins XA moins 1. Voilà. Ou l'ordonnée YH. Donc là, il y a YH 7 sur 3 moins YA. Il y a aslan moins, il y a plus 3. Voilà. Donc AH غادي يكون عندها, donc هنا غادي نديرو réduire au même dénominateur, يعني توحيد المقام, يعني 2 fois 1 غتولي 5 moins 2 sur 2, ولتحت غتولي عندي 7 plus, إذا هاد 3 نضرب واحد عندها هنايا 1 وهذا عنده 1, donc غنضربو هاد 1 fois 3 هي تعطيني 9 sur 3. Voilà, donc AH اش لقينا عندها 5 moins 2 هي 3 sur 2 في l'abscisse, وعندها 9 plus 7 هي 16 sur 3. Voilà, donc دابا وصلنا ل MK. Donc MK, le vecteur, voilà, je vais dire donc XK moins XM. Voilà, donc on va dire XK finalement XK. Voilà, ou XK, il y a moins 3 sur racine de 3 moins XM finalement XM, ou XM. Voilà.
moins 1 sur racine de 3. مزيان. ها هو l'abscisse. دابا l'ordonnée. Donc غنديرو YK. YK هي 3 racine de 2. وغادي نقصو منها YM اللي هو racine de 2. Voilà. Donc MK اش غادي يكون عندها في l'abscisse moins 3 moins 1 هي moins 4 sur racine de 3 حيت عندهم même dénominateur. 3 racine de 2 moins racine de 2 donc قلنا هنا racine de 2 راه يمكن لينا ندير ليه 1 donc 3 moins 1 حيت عندهم racine de 2 racine de 2 donc 3 moins 1 هي 2 racine de 2. Voilà donc ها هما les coordonnées ديال le vecteur MK. Voilà donc دابا غندوزو les coordonnées قال لي ديال 2AH. Voilà قال لك 2AH. Voilà donc نقلب بعدا واش عندي AH واش لقيت AH. Voilà donc ها هي AH اش لقينا في les coordonnées ديالها هي 3 sur 2 و C sur 3 donc 2AH اش كنا قلنا في القاعدة إلا بغيت 2AH donc غادي نضربو l'abscisse sur l'ordonnée fois 2. Voilà donc غادي نديرو 2 fois 3 sur 2 و غنضربو تاني 2 fois ها هي fois 16 sur 3. Voilà donc 2AH اش غادي يكون عندها donc هنا غنسامبليفيي par 2 غتبقى ليا 3 وهنا 2 fois 16 هي 2 fois 6 هي 12 2 fois 1 هي 2 donc 32 sur 3. Voilà donc ها هما les coordonnées ديال le vecteur 2AH. جاتني هنا قال لك EG بغينا les coordonnées ديال EG. Voilà donc اش غنديرو تاني هنا EG donc غناخدو XG فين هي لو بوين G XG هي موان 2 غنقصو منها XE اللي هي 0 و YG اللي هي 6 غنقصو منها YE اللي هي 3. Voilà donc EG راه ساهلة غادي نلقاو لي كوردوني ديالها هما موان 2 موان 0 هي موان 2 6 موان 3 هي 3. Voilà هنا قال لي موان CA دابا بغينا لي كوردوني ديال موان CA. فوالا دونك اش درنا لهاد CA ضربناها فوا موان 1 دونك CA فايت لينا لقيناها CA دونك ها هي CA ها لي كوردوني ديال CA ها هما قال لك موان الوغ دونك هنا قبيله راه خاصني ندير CA. فوالا دونك هادي راه CA حيت هي لقيناها هنا جيت لهنا ودرت ليها AC دونك راه CA هادي دونك موان CA اش غنديرو لهاد CA غنضربوها فوا موان دونك هاد 6 فوا موان 1 هي موان 6 وهاد موان 2 الا ضربناها في موان 1 غتولي بليس 2. فوالا دونك هما لي كوردوني ديال موان CA كناخدو لي كوردوني ديال CA وكنضربوهم في موان 1. فوالا الوغ دابا 5 sur 2 DE دابا قال لك بغينا لي كوردوني ديال 5 sur 2 DE. فوالا دونك اش غنديرو تاني لهاد DE بيان سور غناخدو لي كوردوني ديال DE فين هي DE ها هي وغادي نضربوهم في 5 sur 2 دونك موان 3 الا ضربناها في 5 sur 2 اش غتولي 5 sur 2 فوا موان 3 ولتحت غتكون عندي 5 sur 2 فوا 4. فوالا دونك 5 sur 2 DE اش غادي يكون عندها 5 sur 2 fois moins 3 donc moins 3 راه عندها 1 هنايا donc 5 fois 3 هي moins 15 sur 2. فوالا وفي l'ordonnée غادي تكون عندي 20 sur 2. فوالا دونك 5 sur 2 DE ها هما لي كوردوني ديالها. مزيان دونك جا دابا لهاد لا كيسيون هادي قال لك عطيني لي كوردوني ديال 2AH moins CA plus 5 sur 2 DE دونك قال لك بغا لي كوردوني ديال 2AH moins CA plus 5 sur 2 DE. فوالا بغينا لي كوردوني ديال هادو 2AH فين هي دونك ها هي 2AH ما ننساوش 2AH لقينا فيها 3 و 32 sur 3 moins CA ها هي دونك ها هي 2AH ها هي moins CA
وها هي 5 sur 2 دي ها هي فوالا. دونك اش غنديرو دابا لهادو اش درنا ليهم هنا بيان سور درنا ليهم لا صوم الجمع ها هي 2ah moins ca plus 5 sur 2 de voilà. دونك اش غادي نديرو كناخدو لي زابسيس 3 غنديرو 3 moins 6 moins 15 sur 2 فوالا. دونك في لابسيس غنديرو 3 يعني هاد 3 هادي اللي هنا اش غنزيد عليها غنزيدو عليها moins 6 و غادي نزيد عليها moins 15 sur 2 فوالا. دونك فوالا هادشي اللي عندي في لابسيس. و في لوردوني 32 sur 3 فوالا غادي نزيدو عليها 2 فوالا و غادي نزيدو عليها 20 sur 2 ها هي 20 sur 2. دونك اش درنا دابا خدينا لي زابسيس كلهم جمعناهم و لوردوني جمعناهم تاهما بوحدهم. دونك 2ah plus 5 sur 2 de اش غادي نلقاو عندها دونك 3 moins 6 هي moins 3 moins 3 moins هادي دونك غنديرو réduire au même dénominateur. دونك غادي نلقاو هنايا 2 fois هاد moins 3 هي moins 6 moins 6 moins 15 هي moins 21 sur 2 فوالا. هادشي في لابسيس. و في لوردوني دونك غادي نديرو réduire au même dénominateur. دونك اش غتلقاو في الاخر دونك غتلقاو في لوردوني 136 فوالا 136 لا sur 6 فوالا. دونك هنا راه كاينه 6 فوالا. دونك غادي نلقاو في لابسيس moins 21 sur 2 هنا 136 sur 6 هنايا فوالا. الوغ دابا غادي ندوزو لا كيسيون بي فوالا. دونك قلنا في لا كيسيون ا بالنسبه لي فيكتور قلنا ا سي مثلا بغيت نحسب لو فيكتور ا سي لي كوردوني ديال ا سي قلنا كنديرو اكس سي موان اكس ا و y سي موان y ا فوالا. الوغ بالنسبه لا ديستانس دونك هادي لا بروبريتي راه كنت قلت لكم خاصكم تحفظوها وراه عرفتو منين جات من لو تيوريم دو بيتاغور. دونك كنديرو غاسين دونك بحال لو فيكتور تقريبا نديرو اكس سي موان اكس ا غير هنا كنديرو او كاري فوالا بليس كنزيد عليها y سي موان y ا او كاري فوالا. دونك هكا كنا كنديرو دونك هادي راه خاصها تحفظ. الوغ دونك نجيو دابا البوتي بي دونك قالي كالكولي لي ديستانس بي جي نبداو بي جي ايكال دونك نديرو القاعدة دونك اكس جي موان اكس بي au carré plus غنزيد عليها y g moins y b au carré voilà est égal xg. donc فين هو xg ها هو هي moins 2 moins غنقص منو xb ها هو xb moins 4 voilà داكشي اللي لقيت au carré plus yg هي 6 وغنقص منها y b هي 1 au carré voilà est égal moins 2 moins 4 هي moins 6 au carré plus 6 moins 1 هي 5 au carré est égal à racine de 36 لأن هنا ديما moins كتمشي بعد 2 كتولي plus 25 voilà est égal à racine de 61 voilà. donc هذه هي la distance BG. alors ندوزو دابا la distance GH نفس الشيء voilà GH donc غنديرو تاني XH moins XG au carré plus YH moins YG voilà. donc راه الا كديرو التمارين بزاف كتوليو كتحفظوها دغيا تولي ساهله. donc XH كنجي كنقلب على XH ها هو XH 5 sur 2 voilà moins XG ها هو XG moins اصلا عنده moins يعني غتولي plus 2 داكشي اللي لقينا au carré
plus YH, donc فين هي YH؟ هي YH 7 sur 3 غنقصو منها YG اللي هي 6. Voilà. Au carré est égal. Donc on a 5 sur 2 plus 2, donc غادي نوحدو ليهم المقام، هاد الدور عندها 1 donc غتولي 4 plus 5 هي 9 sur 2 au carré plus غنزيدو عليه هنا تاني réduire au même dénominateur نحلو ليهم المقام donc هاد 6 راه sur 1 donc هي 3 fois 6 هي 18 moins يعني 7 moins 18 donc moins 11 sur 3 au carré. Voilà, est égal racine de 9 sur 2 tout au carré. Donc 9 à la puissance 2, il y a 81. Ou 2 à la puissance 2, là, il y a 4. Voilà, plus 3 à la puissance 2, il y a 9. Ou il y a 11 à la puissance 2, donc moins la radimche, il y a plus. 11 à la puissance 2, il y a 121. Voilà, est égal à racine de إذا هادو غادي نديرو ليهم توحيد المقام يعني غنضربو 4 fois 9 وغنضربو هادي تا هي fois 9 دونك اش غادي نلقاو دونك راه إلا حسبتوها غادي تلقاو في الآخر 1213 sur 9 fois 4 bien sûr il y a 36. Voilà, donc ها هي la distance GH. Alors نمشيو دابا la distance AE. Voilà, AE égale نديرو تاني يعني XE donc غادي نديروها directement XE donc ها هو XE هي 0 moins XA هي 1 voilà au carré plus YE هي 3 moins YA أصلا عندها moins يعني غادي تولي plus 3 voilà puissance 2 est égal 0 moins 1 il y a moins 1 au carré voilà ديما إلا كان moins نديرو les parenthèses plus 9 au carré est égal à racine de 1 plus 9 au carré il y a 9 fois 9 il y a 81 est égal à racine de 82. Voilà, donc la distance AE égale à racine de 82. Voilà, donc on a le BE. Donc BE est égal à racine de donc XE est 0 moins XB moins 4. Voilà, la puissance 2 plus YE il y a 3 moins YB il y a YB il y a 1 tout à la puissance 2 est égal à racine de moins 4 à la puissance 2 plus 3 moins 1 il y a 2 à la puissance 2 est égal à racine de 16 plus 4 est égal à racine de 20. Voilà. Alors, deuxième débat KM. Donc la distance KM est égale à racine de donc XM finalement XM il y a 1 sur racine de 3. Voilà. Moins XK. أصلا XK عندها moins هي donc غتولي plus 3 racine de 3. Voilà, donc on a un site 1 sur racine de 3 au carré. Voilà, plus d'abord نمشيو ل YM racine de 2 moins YK 3 racine de 2. Voilà, tout au carré est égal à racine de donc 1 sur racine de 3 plus 3 racine de 3 il y a 4 sur racine de 3 au carré plus alors donc on a 1 racine de 2 moins donc 1 racine de 2 moins 3 racine de 2 il y a moins 2 racine de 2 au carré. Voilà, est égal à racine de هذه كلها au carré 4 au carré il y a 16 racine de 3 au carré il y a 3 plus هذه كلها au carré 2 au carré il y a 4 fois هذه racine de 2 à la puissance 2 il y a 2 donc 2 fois 4 غادي تعطيني هي 8. Voilà,
حيت قلنا 2 على puissance 2 هي 4 وهاد غاسين دو 2 تاهي على puissance 2 يعني غتمشي لا غاسين مع 2 غتبقى ليا 2 فوا 4 هي 8 فوالا دونك هي غاسين 2 دونك هنا غنديرو توحيد المقام دونك 3 فوا هاد 8 هي 20 24 24 plus 16 هي 30 sur 3 voilà donc هي racine de donc 30 sur 3 là هي 10 voilà donc c'est racine de 10 alors donc بقات لي هاد la distance c'est h donc c'est h est égal à la racine donc la distance c'est h هي donc غنديرو xh ها هو xh 5 sur 2 moins xc يعني أصلا عنده moins يعني غتولي plus 5 au carré plus YH 7 sur 3 moins YC أصلا عندها moins غادي تولي plus 1 voilà au carré est égal à racine de donc 5 sur 2 plus 5 donc غادي راه عندها 5 sur 1 هي 15 sur 5 إذا درنا توحيد المقام à la puissance 2 plus 3 fois 1 il y a 3 plus 7 il y a 10 sur 3 à la puissance 2 voilà est égal à racine 2 donc on a dit le 15 au carré voilà sur 5 au carré il y a 25 on a dit 10 au carré il y a 100 sur 9 voilà on va dire اليوم توحيد المقام وغادي نلقاو le nombre هنا voilà بلا ما نكملو. Alors question C, calculer les coordonnées du point J, le milieu des segments. Voilà, donc on a installé la propriété du milieu. قلنا مثلا le milieu de AB donc اش كنا كنديرو بالنسبة للابسيس كنديرو XA plus XB على جوج وفي l'ordonnée تنديرو YA plus YB sur voilà سهلة. donc قال لي KM donc J اش غادي يكون عندها في لي كوردوني XK plus XM sur 2 في l'abscisse و l'ordonnée غادي يكون YK plus YM sur 2 voilà donc J غادي يكون عندها XK donc ها هو XK moins 3 sur racine de 3 plus غنزيدو عليه XM ها هو XM 1 sur racine de 3 voilà وغنقسم على جوج alors donc ها هو l'abscisse. alors بالنسبة للordonnée غناخدو YK هي 3 racine de 2 plus غنزيدو عليها YM هي racine de 2 voilà ونقسم على جوج donc J غيكون عندها moins 3 plus 1 هي moins 2 sur racine de 3 sur 2 voilà au l'ordonnée 3 racine de 2 plus racine de 2 il y a 4 racine de 2 sur 2 voilà donc J غيكون عندها moins 2 racine de 3 sur 2 donc هاد 2 عندها 1 voilà donc هذه القاعدة ديال القسمة يعني كناخدو هذا اللي الفوق كنضربوه في المقلوب ديال هذا اللي لتحت voilà donc هي moins 2 sur racine de 3 fois 1 sur 2 voilà هنا يقدر لي نقسم 4 sur 2 هي 2 غتبقى لي 2 racine de 2 donc J غنلقاو عندها donc هنا كاينه لا ملتيبليكاسيون يمكن لي نختزل غتبقى لي moins 1 sur racine de 3 وفي l'ordonnée 2 racine de 2 voilà donc ها هي les coordonnées ديال le point J le milieu de segment voilà donc هادشي اللي كاين في هاد l'exercice 1 donc اللي خاصني نعرف les coordonnées ديال لو فيكتور نعرفهم ونعرف إلا قال لي مثلا ان nombre fois un vecteur إذا راه كنضربو l'abscisse و l'ordonnée في نفس العدد voilà alors la deuxième chose هي les distances راه قلت لكم les distances القاعدة racine de إذا تحفظوا هذيك وكاين جي لو ميليو فوالا وكاين لو ميليو دان سيغمون دونك هادشي هو لو مهم في هاد لو كور
وغادي نزيدو شي حوايج اخرين يعني في هاد لي زيكزارسيس اللي غادي نديرو دابا. دونك هادشي بعدا هو لا باز.